یک منٹ۔ ابے چو تے بھی نہ بیا۔ جی ناظرین، نواب شاہ پریس کلب ءِ درا ایس ایس پی شہید بینظیر آباد امیر سعود مگسی خلاف نواب شاہ بلوچ برادری جیکو استے نواب شاہ پریس کلب ءِ درا احتجاجی مظاہرو کنگا۔ ایشی جیکو یک مردم جیکو پولیس ءَ گرفتار بعد آفرے عمل جو خلاف اے سراپا احتجاج بیت شہ پولا کنوں، اے ودیک چا گوشگاں۔ چے احتجاج کنگے؟ میں شعیب بلوچ زیک 4 بجا لوگا چہ در اتکا، سکرنڈ روڈ ءِ سرا پنچر والے کرا۔ ہمودا فہیم ہنر، غلام نبی ملا ءَ زرتا، ادا ایس ایس پی ءِ گوشگے سرا۔ آیا ما کل تھانہ شتگیں، ہمودا مارا گوشتگش کہ بچے نیستیں۔ شپ، آئی ءَ چہ رند ما بچکا چہ جست کتیں، بچک ہمے بیان ءَ دیگیں کہ منا تعلقہ تھانہ اش برتا۔ آئی ءَ چہ رند شوگر میل ءِ پشتا شپ ءِ 3 بجا منا ہاف فرائی اش کتا، ساجویں پا من گولی اش جتا۔ ما ہمے نواب شاہ ایس ایس پی چہ گوشگ چاہیگیں، چہ ہمے چوندر نگری، ادا چہ کس اش کنوک نے، ادا سی ایم مرت، ادا چیف جسٹس کجا شو؟ میں مطالبہ ہمشیں کہ نواب شاہ ایس ایس پی ءَ ہٹائینت، اے کرپٹ مردمیں، اے روز دو سئے ہاف فرائی کنگیں، بغیر انکوائری ءَ، بغیر مردم ءِ جانچ ءَ نواب شاہ ایس پی ہٹائینش، نواب شاہ بچائینت۔ احمد بلوچ ءَ، ما شعیب احمد ءِ والد ہستاں۔ ڈاکٹر غلام حیدر میمن ءِ سرا مارا دھمکی داتا، ما شمارا زیرائنا۔ ایس پی نواب شاہ یا ونگار کرتا۔ پیسرا گوشتے دبا تعلقہ تھانہ آیا، تعلقہ تھانہ شتے مئے مردم نہ ملت۔ نی 3 بجا، 3:30 بجا شپے مئے بچ فرائی کتو، جیکو ہستے داتے آپ فرائی کتا۔ مطالبہ چے نی؟ مئے مطالبہ ہمشے ایس پی ہٹائینے تا، نوجوان بچائینے تا۔ ءُ دوئی ہبر ہمشے کہ پولیس وت کاروائی چیا کن؟ کورٹ ءَ پیش کرنے تا، جے ڈوہی تو کورٹ سزا دا، تو ما ایکسپٹ کرنے۔ مئے ہمے سزا۔ بکننتے، انکوائری بکناں گڑا سزا بدیاں۔ بے ڈوہ سزا مدیاں، معذور کناں چکاں۔ آ چک چے کناں؟ پیسرا آیاں نوکری نی، ہچ نیستے۔ ور کمیں باز مزدوری کنگا، ہمیا چی بھی نندارینگا، اے چے انصاف ہے؟ انصاف بکناں مارا چے۔ تحقیقات بکننتے، اگر مئے ڈوہاری ہاں یا بجنا گولی نیستیں گڑا یا بے گناہ لوگ۔ ما شعیب ءِ ماتاں اور شعیب منی لوگا چہ ایشیا زورائینتا برتا پنچر والے کرا۔ شعیب یک کسانیں بچکے، 16 سال آئی عمرے، آ یونیورسٹی ءَ وانگا، آئی تعلیم اش بھی خراب کو اور آئی پاد توکا بھی گولی جن کے منی ننکش اغوا کتا، ایشا برتا۔ مبین پرہالا و غلام نبی ملاح۔ ما ہمان، ما پریالا کو اپیل کنگے کہ مئے معصوم مارا کوئی کیس مجن، مدش ما لنگ کو، معذور کو، نو مئے معصوم سرا کوئی کیس مجن۔ اگر ایشا کچھ کو، گڑا ما ادا وتارا اشت کے سوچیں، گڑا بلے ہرچی بکنا۔ جی بالکل، نواب شاہ پریس کلب ءِ درا اے جیکو بلوچ برادری مرد اے زالبول جیکو استے ایس ایس پی شہید بینظیر آباد ءِ خلاف احتجاج کرا۔ ایش ہمے مطالبہ ات نواب شاہ پولیس جیکو استے مئے نوجوان شعیب جیکو یونیورسٹی ہم تعلیم ءَ پرینگ ہمیں گرفتار کر اور ہاف فرائی کری۔ ما ایش مطالبہ ڈی I جی شہید بینظیر آباد ءِ تو ایس ایس پی نواب شاہ ہٹینے اور جیکو مئے چھوکرا نان صاحب انصاف کپی۔ کیمرہ مین اسد ہمراہ امداد مغیری، وش نیوز، نواب شاہ۔